ኤርትራውያን ነበርቲ ዞባ ቀይሕ ባሕሪ ሱዳን ብልጽግቲ ኤርትራን ምህናጽ ኣብ ዝካየድ ጻዕሪ ኣበርክቶኦም ከም ዘዕዝዙ ገሊጾም ለእኽቲ ኤሪና ኣርሴማ ስመሮም ካብቲ ቦታን ዝለኣኸቶ ጸብጻብ ሊድያ ተክለማርያም ከተቕርበያ بخلنتنا زمع عملت حجر نمهناتن بإرتراونات زخر من سين من المالن عبد السلاسل زلو حيال تعري تساتفهم كم زعززو إرتراون نبرت زوبا أي بحر السودان ب4 سنة أب كتما بورت السودان أب زكايرو تنبل مبل إسان 4 عامت ناترنت أرقاقيتهم أبتي لمعت بتنعت أب تحت زبل تيماس تخايدن سودانوين سبسلتان زوبا أي بحر السودان كمون بعشحات زوط أور إرتراويانن ترخبلون تنبل أبوان برمحبركم إرتراوين نبرت زوبا أتو عند مريم جبر ميكائيل عبد اسمعوا قال نيرترا دسيت سلامن بوتا لمعتن مقبارا عوشتن وطان زركب حزب إرترا بسمور حيلن رئيس مركوسان أبا حيال أيو كم زركب بمتكاس حدث وردوتات أنصارهم نزغان عسنا أمراوي كوينات بنقحات كمكتون ترعوم أبا هجراو مربات كبكبلون أزخاخيروم فتأمو قديات ينباس هجري إرترا أب سودان أتو إبراهيم إدريس بوغانو إرترا سالا وهود تعار هزبان منغستان أب زوان زي أمرقاقات قطبا ورقاتن متكبار شطوطات مليونو من بأبنت كتكاس بغي عامه اللوا بمقلات نزبالت أوتسيت أب سودان زركب إرتراوي ترؤو كأزز تلابيوم نعم حدار زوبا قيح بحر السودان وكيلوك قال زسمع مينستر توريزمن أكباب النايت زوبا السيد عبد الله كونا دما عبد المعاتتي زوبان متأسسار كلتي هزبتاتن وسان ترازلو مسرح ترجع قرارا باطع بقلطف إذا تقبرلو كونتات كفتر قداسنو تلوع الكم زغانة أبريهم اتتصنبل تمهارو بيت سمرت محبركم كمون كاب إرترا زخدت وجلا بحالي أولا بزاقربو بحلاون سنطبباون مرئيت دامي أونيروم إذا خمزي لهم كلو بمهنات تنبل مبل إحسان 4 عامت بعنا تنت لنتفتات محبركم إرترا نبرت زوبا قيح بحر السودانين أب تحتي وزينة فاو الدابيتات نتزقلت سيلاو مرئيت هاب قدر بيت صحفتت محبركم قريبوم اتتصنبل لوم مشات بزكايد بحلاو مرئيتون كتيلو كمسيوم ማእከል ስልጠና ኃይል ባሕሪ ኤርትራ ድንጎሎ መቀጽልታ ናይ ተዓቅማ አባላቱኩም ንምባል ከካይዶ ጽንሕ ስልጠናታት ካብ ዝተፈላልያ አህዱታት ኃይል ባሕሪ ንስተዋጽኡ 135 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 258 አባላት ብዝተፈላልያ ዓውድታት ሞያ ባሕሪ ኣመሪቆም ካብ ሰልጠንቲ 175 መባእታዊ ስልጠና ስነ ባሕሪ ሕግን ሕጋጋትን ኃይል ባሕሪ ምጥፋእ ባርዕ ምክልኻል ሓደጋ ቀዳማይ ረድኤትን መሰረታዊ መሳርሒታትን ዘጠቃለል ን5 ወርሕ ዝሰልጠኑ ኮይኖም 83 ድማ በቀዳማይ ሞያዊ ስልጠና መራኸብ ራዳር መካኒካል ኢንጂነሪንግ ኤሌክትሪሲቲ ኤሌክትሮኒክስ ከምኡውን ምምሕዳርን እዮም ሰልጢኖም አዛዚ ማእከል ስልጠና ኃይል ባሕሪ ኤርትራ ካፕተን ኤፍሬም ተስፋይ ኣብ ዝስምዑ ቃል ንሃገራዊ ረብሓ ዝቀድምን ዝሕሉን ንሃገሩ ዝከላኸልን ዘውሕስን ብቁዕ ሞያዊ ባሕረኛ ምህናጽ ካብ ዕላማታት ማእከል ምዃኑ ብምጥቃስ ምድንፋዕ ዘመናውን ትካላውን ኣገባብ ስራሕ ኃይል ባሕሪ ኤርትራ ቀዳምነት ሂቡ ካብ ዝሰርሓሎም ዓውድታት ከም ዝኾነ ኣረዲዮም ነቲ ዝውሃብ ዘሎ ስልጠና ናብ ዲፕሎማ ክብ ንምባል ብሰፊሕ መልክዑ ቅጽል ምዃኑ ዝሓበረ ካፕቴን ኤፍሬም ሰልጠንቲ ቀሲሞሞን ዘሎ መሰረታዊ ማእከላዊ ፍልጠት ሞያታት ስነ ባሕሪ ብግብራዊ ስራሕ ጥበብን ተመክሮን ኣሰንዮም ናብ ዝለዓለ ደረጃ ከዕብይዎ ተላብዮም ተልእኮ ኃይል ባሕሪ ኤርትራ በአካልን ስነ አእምሮን ዝተሃንጸ ሞራላዊ ባሕረኛ ምፍራይ ዝበለ ጠቅላሊ ሓለቃ ስታፍ ኃይል ባሕሪ ኤርትራ ኮሎኔል መልአከ ተክለማርያም ድማ ሰልጠንቲ ቀሲሞሞ ዘለው ናይ ስነ ባሕሪ ዓውድታት ሞያ ቀሊል ከም ዘይኮነ ተገንዚቦም ደረጃኦምን ብቕዓቶምን ክብ ንምባል ክጽዕቱ ኣዘኻኺሮም ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ክካፈሉ ዕድል ምርካቦም መርኣያ ናይቲ ኣብ ልዕሊኦም ዘሎ ሓልየትን ብሩህ መጻኢ ንኽውንኑ ዝግበር ጻዕርን ምዃኑ ኣብ ማእከላት ምእራምን ተሃድሶን ዝርከቡ ናይ ሕጊ ተኣረምቲ ገሊጾም ኣብቲ ማእከላት ዘሎ ኣተሓሕዛ ካብ ጊጋታቶም ተኣሪሞም ኣብ ሕብረተሰብ ምስ ተጸንበሩ ኣፍረይቲ ክኾኑ ዝምህርን ዝምዕድን ምዃኑ ዝሓበሩ ተመሃብቲ ርእይቶም ንዝወሃቦም ሞያውን ኣካዳማውን ትምህርቲ ብግቡእ ከም ዝከታተልዎ ሓቢሮም ኣብ ማእከል ምእራምን ተሃድሶን ኤርትራ ሓላፊ ክፍሊ ትምህርቲ ካፒቴን ጳውሎስ መንግስቱ ንኤሪና ዝሃቡ ሓበሬታ መንግስቲ ኣብ ኩለን ማእከላት ምእራምን ተሃድሶን ዝርከቡ ናይ ሕጊ ተኣረምቲ ምዕሩይ ዕድላት ብሓፈሻ ኣብ ኣካዳሚያውን ሞያውን ስልጠናታት ድማ ብፍላይ ንኽረኽቡ ብዛሓየለ ከም ዝስራሓሉ ጠቂሱ ሳላ ዝተኻየደ ውህድ ጻዕሪ ደረጃ ተምሃሮ እናዓበየ ቁፅሪ መሃይሙናን ድማ እናወሓደ ይመጽእ ከም ዘሎ ሓቢሮም ሓላፊ መምሕዳር ማእከል ምእራምን ተሃድሶን ሰንበል ተለንተ ተስፋ ህይወት ገብረ ብዝሃቡ ሓበሬታ ድማ መንግስቲ ኤርትራ ንዜጋታቱ ይትረፍ ኣብ ዓውደ ውግእ ንዝማረኾም ጸላእቲ እውን ሰብኣውነት ዝመልኦ ኣተሓሕዛ ከም ዝገብር ታሪክ ዝምስክሮ ሓቂ ምዃኑ ብምልካት ናይ ሕጊ ተኣረምቲ ረኺቦምን ንዘለዎ ዕድል ትምህርቲ ብግቡእ ክጥቀምሉ ኣረዲዮም ናይ ሎም ዓመት ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ
ክፍሊ ن3 4 سنة أب وشت هاجر كمون أب جودان رياضن أب زركب أبيت تمرتي محبر حكومات إيرتراوين أب 355 نقطة تخيدهم ህዝቢ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ዘርእዮ ዘሎ ንጥፈት መርኣያ ንቕሓቱን ሓያል ውህደቱን ምዃኑ ኣብ ማሕዳርን ውዝባ ልጓዓን ሰብ ኣቶ ይስሐቅ ጥዑም ነበርቲ ምሕዳር ከባቢ ደቂ ዘርኡ ከዛ ንማይ ንምስራሕ ንዘካይድዎ ዘለዎ ማእቶታዊ ወፍራ ኣብ ዝተዓዘበሉ ገሊፆም ነበርቲ ምሕዳር ከባቢ ደቂ ዘርኡ ማይ ኩዑታት ብምፍዋስን ከዛ ንማይ ብምስራሕን ጥብ ዝበለት ማይ ኣብ መዓላን ምውዓል ዘካይድዎ ዘለዉ ፃዕሪ መቐፀልታ ናይቲ ኣብ ዝተፈላለዩ ከባቢታትን ውዝባ ዝካየድ ዘሎ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ምዃኑ ጠቂሱ ድማ እቲ ስራሕ ኣብ ምልዋጥ መነባብሮኦም ልዑል ተራ ከም ዘለዎ ኣረዲዮም ነቲ ስራሕ ዝመርሕ ዘሎ መንእሰይ ስምዖን ዕቑባ ገብርኤል በወገኑ ምምሕዳር ከባቢ ደቂ ዘርኡ ሕፅረት ስተ ማይ ካብ ዘለዎን ከባቢታትን ውዝባ ምዃና ጠቂሱ እቲ ወፍራታት ትሕዝቶ ማይቲ ከባቢ ኣብ ምህብታም ዝፃወቶ ተራ ብቐሊል ከም ዘይጥመት ኣብርሂቦም ዝነብረሉ ከባቢ ጎቦታት ዝበዝሖ ብምዃኑ ሽግር ስተ ማይ ከም ዘለዎም ዝጠቕሱ ነበርቲ ፀገማቶም ንምቅላልን ሕርሻዊ እቶታውነቶም ንምክዕባትን ዝውጠኑ መደባት ንምዕዋት ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊፆም أب نوزوبا إلى برعيد نبرتي من محدارات كبابي حدش عدن دم بهاب تزينن بقولس ريت زمت حمامات نمكل خالق كماو نتفتات يكايدو لهم إتن عدتات نزكايدو كبابي وزريت نمجمجم أبستهايد أخيبا حلفيج أنفر مينستر تعنا زوبا عن سبا دكتور كسة برهان سلمون أبزو سمعو قال تعنا زيغاتات نمحلا وزكايد زعريك أتصال مهانو تقيسو أبز مدايزي وهود كماو نتفتات أقداس نتلو المهانو أغنزيبهم حلفي مدبر تعنا حدش عدي من السيالم كبرون بوغنو بسنك زيت أوريا كبابي زو صعب حمامات نمكلخال كم زمرحو كبابي وصريت أبزو بعن سباب كل تشحن تشعتن كسر حلو كاب جمر حيال عدسات صريت كبابي إن كو حساب كم زبق عارديوم نبرتي بوغنم تعنهم نخو حس زقبر اللمزلو أتصالي قوساتن استمراتن أفلط أمن حاتومن كبس لزبلة نتم دبن معوات كم سرحو عرقاقيتهم إذا خمزيلن كله شو عد عدسات نوزوبا من حيلون تماساسا لنتفتات كم زكايدا وكيل إيرينا كابتبو تحبيرام حلافي محبرة وأقل قلوت زوادوب أتو فرانكو كوبابان أما حدار نوزوبا أمن حيلي أتو برهان منقشان هزبتين نوزوبا كبابي بسريت نمحاز نسلسل زلو عمام دحر مسقان تمزجيب نزلو عوت بمعقب نزبلت أو تيت كسرحو التحساسي بام